حرمت عليكم أمهاتكم وبناتكم وأخواتكم وعماتكم وخالاتكم وبنات الأخ وبنات الأخت وبنات الأخت وأمهاتكم اللاتي أرضعنكم وأخواتكم من الرضاعة وأمهات نسائكم وأمهات نسائكم وربائبكم اللاتي في حجوركم من نسائكم اللاتي دخلتم بهن، فإن لم تكونوا دخلتم بهن فلا جناح عليكم وحلائل أبنائكم الذين من أصلابكم وأن تجمعوا بين الأختين إلا ما قد سلف إن الله كان غفورا رحيما۔ حرام کنگ بتگ انت پہ سانگا شمئے سرا شمئے مات و شمئے جنیں چک و شمئے گہار و شمئے پتانی گہار و شمئے ماتانی گہار و برات ءِ جنیں چک و گہار ءِ جنیں چک و ہما مات کہ آیاں شمارا شیر میچینتگ و شمئے شیر ءِ گہار و شمئے جنینانی مات و ہما جنکاں کہ رودین ات شما آیاناں ماں وتی کٹاں کہ چک انت شمئے ہما جنینانی کہ شما گوں آیاں وپت واب کتگ۔ نی اگاں شما گوں آیاں وپت واب نہ کتگ، گڑا شمئے سرا ہچ گناہ نیست کہ آیانی چکاں بگرئے۔ و جنین شمئے ہما چکانی کہ آ شمئے پشتان انت، و اے کہ دو گہار ہورا یکجاہ بکنیت، بلے ہرچی کہ ساریا بتگ، پیسرا بتگ، آ بے نہ انت، بے شک کہ اللہ مزنیں بخشوک و مہربانے۔ نی ہما جنین کہ گوں آیاں سانگ حرامیں و آ محرم انت، ہمایانی بیانیں۔ آیانی تہا ہپت نسبی محرماتاں، بزاں چہ نسب ءَ حراماں و آ اشاں۔ مات، اشی تہا بلک ہوں کایاں۔ گہار، چہ ماتا بہ بی یا ایوکا چہ پتا۔ چک، اشی تہا نماسگ و کڑاسگ دراہ کایاں۔ مات ءِ گہار، پت ءِ گہار، برازاتک، گہارزاتک۔ و دو رضاعی بزاں شیرمیچی محرماں، رضاعی مات، رضاعی گہار۔ قرآن پاک ءِ تہا بلے کہ رضاعی محرمانی تہا ایوکا ہمے دوئینانی بیان اتکا، بلے حدیث ءِ تہا صاف اتکا کہ یحرم من الرضاعة ما یحرم من النسب، صحیح مسلم۔ حرام بیت چہ شیر میچینگا ہرچی کہ چہ نسب ءَ حرام بیت۔ بزاں شیر ءِ جنک و شیر ءِ گہار و شیر ءِ مات و شیر ءِ تری و شیر ءِ بلک و شیر ءِ گہارزتک و برازتک دراہ محرماں، ہما بچکے کہ آئی ءَ شیر متکگ۔ سیمی ہما محرماتاں کہ آ چہ سانگ ءِ کنگ ءَ حرام باں، اشاں محرمات مصاہرہ گوشاں۔ آ اش انت، جنینانی مات، اگاں یک مردمے گوں جنینے ءَ سانگ بکنت و وپت و واب ءَ چہ پیسر آئی ءَ طلاق بداں، پدا ہوں اے جنین ءِ مات آئی ءِ سرا حرامیں۔ ہاں، اے پیمیں جنین ءِ جنین چکانی گوما آئی ءِ سانگ کنگ جائزیں۔ فتح القدیر۔ اے جنین ءَ چہ پیسریگیں مرد ءَ ہرچی کہ چک ہست، آ ہوں اے مرد ءِ سرا حرام آں۔ ہاں، اگاں یکے گوں جنین ءَ وپت واب کنگ ءَ چہ پیسر آئی ءِ سوناں بدنت، گڑا پہ اے مرد ءَ پیسریگیں مرد ءِ جنین چک روایاں و آہاں سانگ کت کن۔ چکانی جنین آ تری شیر ءِ چک بباں۔ لہتے ضروری مسئلہ۔ پہ یک وہد دو گہار وتی سانگ ءِ تہا آرگ جائز نہ انت۔ ہمے پیما واجہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ فرمان کت، لا یجمع بین المرأة وعمتها ولا بین المرأة ولا خالتها۔ بزاں پہ یک وہد یک جنینے ءِ و آئی ءِ تری ءِ سانگ کنگ جائز نہ انت، آ چہ مات ءِ نیمگ ءَ تری بہ بیت یا چہ پت ءِ نیمگ ءَ۔ صحیح بخاری۔ شیر مچوکیں چکے ءِ عمر اگاں چہ 2 سال ءَ برز بیت و شیر متک، گڑا چہ اشی ءَ رضاعت ثابت نہ بیت۔ ضروری انت کہ آئی ءِ عمر چہ 2 سال ءَ کمتر بہ بیت، پرچا کہ قرآن پاک ءَ شیر میچینگ ءِ وہد 2 سال بیان کتا۔ فرمانے، والوالدات یرضعن اولادہن حولین کاملین لمن اراد ان یتم الرضاعة، کہ مات وتی چکاں شیر بمچیننت 2 سال توامیں، ہما کہ لوٹنت کہ شیر میچینگ ءِ وہد ءَ توام بکناں، پورہ بکناں۔ سورۃ البقرہ، آیت 233۔ چہ عبداللہ ابن عباس رضی اللہ عنہما روایت ایں، آ گوشیت، لا رضاعة الا ما كان في الحولين، کہ رضاعت بزاں شیر میچینگ ہما حساب بیت کہ آ 2 سال تہا بہ بی۔ بزاں شیر مچوک عمر 2 سالہ برز مہ بی۔ سنن دارقطنی۔ امام بیہقی گوشیت کہ اے ہبر چہ عبداللہ ابن عباس ءَ صحیح ثابتیں و چہ عبداللہ بن عمر ءَ روایتیں، آ گوشیت: لا رضاعة إلا لمن أرضع في الصغر ولا رضاعة لكبير، کہ رضاعت بے نہ بیت بغیر ہمائی واسطہ کہ آئی ءَ گونڈی ءَ شیر متکا، مزنی ءَ شیر مچگ بے نہ بی۔ موطأ مالک۔ اشی سند صحیح ایں۔ محدثینانی نزیکا اے پیمیں اثر مرفوعیں حدیثانی سرپا کاینت۔ قرآن ءِ آیت ہوں ہمے اثرانی نیمگا لیٹنت و گیشتریں علمانی مذہب ہمشیں۔ تفسیر ابن کثیر، سورۃ البقرہ و سورۃ النساء۔ رضاعت پہ چنت رند شیر مچگا بے بی؟ اے بارہا اختلاف ہا۔ لہتے گوشیت پہ یک برے میچینگا ہوں رضاعت بے بی۔ امام مالک و امام ابو حنیفہ و سعید بن المسیب و دگہ لہتین مذہب ہمشیں، بلے دلیل اعتبارا اے باز نزوراں۔ و دگہ لہتے گوشیت کہ سے برا مچگا حرمت ثابت بی، کمترا نبی۔ اشانی دلیل اے حدیث انت: لا تحرم الرضعة ولا الرضعتان ولا تحرم المصة ولا المصتان ولا تحرم الإملاجة ولا الإملاجتان۔ صحیح مسلم، کتاب الرضاع۔ اے درستانی معنی ہمش انت کہ چہ یک برے و دو برے گور مچگا و شیر ورگا حرمت ثابت نبی۔ اے گوشنت حدیث مفہوم ہمش انت کہ چہ سے برے مچگا حرمت ثابت بی۔ امام احمد، اسحاق بن راہویہ و دگہ بازیں علمانی مذہب ہمشیں، بلے اشانی دلیل ہم پدر و صاف نہ۔ سیمی قول ہمش انت کہ چہ پنچ برا مچگا حرمت ثابت بی، کمترا نبی۔ امام شافعی و گیشتریں محدثین ہمے نیمگایاں۔ اشانی دلیل ہمش انت کہ بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا فرمائنیت: كان فيما أنزل من القرآن عشر رضعات معلومات يحرمن ثم نسخن بخمس معلومات فتوفي رسول الله وهن فيما يقرأ من القرآن۔ کہ پیسرا حکم ہمش ات کہ پہ 10 رندے مچگا حرمت ثابت بیت، پدا اے حکم منسوخ بیت و ہمے حکم نازل بیت کہ پہ پنچ برے مچگا حرمت ثابت بیت۔ تا واجہ صلی اللہ علیہ وسلم وفات حکم ہمش ات کہ قرآن تہا وانگ بیت۔ صحیح مسلم۔ زانگ لوٹیت کہ آیت حکم ہستیں، بلے آئی تلاوت منسوخ بتا۔ قرآن تہا اے پیمیں آیت بازیں۔ ہمے پیما حذیفہ رضی اللہ عنہ جنینا ہوں واجہا ہمے حکم دات کہ وتی غلاما پنچ برا شیر میچین۔ مسند احمد، حدیث نمبر 65789، 26057۔ چونکہ اے حدیث صاف انت وتی معنی تہا و چہ پیسریگیں دلیلاں محکمتریں، پمیشا صحیح تر ہمے زانگ بی کہ چہ پنچ برا کمتر شیر میچینگا حرمت ثابت نبی۔ واللہ اعلم بالصواب۔ رضعہ چیا گوشاں؟ اے بارہا سبل السلام واجہ علامہ صنعانی گوشیت: وأما حقيقة الرضعة فهي المرة من الرضاع كالضربة من الضرب والجلسة من الجلوس، فمتى التقم الصبي الثدي وامتص منه ثم ترك ذلك باختياره من غير عارض كان ذلك رضعة، والقطع لعارض كنفس أو استراحة يسيرة أو لشيء يلهيه ثم يعود من قريب لا يخرجها عن كونها رضعة واحدة، كما أن الآكل إذا قطع أكله بذلك ثم عاد عن قريب كان ذلك أكلة واحدة. وهذا مذهب الشافعي في تحقيق الرضعة الواحدة، وهو موافق للغة، فإذا حصلت خمس رضعات على هذه الصفة حرمت. ہنچو کہ یک برے نندگا جلسہ گوشاں و یک برے جنگا ضربہ گوشاں، ہمے پیما یک برے شیر مچگا رضعہ گوشاں۔ نی وہدے کہ چکا گور دپا برت و پدا بغیر یک سببیا چہ وتی وشیا یلہ دات، اے رضعہ گوشگ بی۔ اگہ درمیانا پہ کمکیں وہدیا پہ آرام سببا یا دگہ انچیں سببیا آئیا یلہ بدنت و پدا زیت آئیا مچان ببی، اے یک برے شیر مچگے حسابیں، نہ کہ دو بر۔ ہنچو کہ نان وروک کہ درمیانا ورگا یلہ کنت، پدا ہما دمانا شروع کن، آئیا دو برے ورگ نہ گوشاں، بلکیں یک برے حسابیں۔ نی ہر چکیا کہ اے پیما جنین شیر متک، آ بے بیت، اگہ ناں آ بے نہ بی۔ خلاصہ ہمش انت کہ سیرا پنچ رند مچگا چہ حرمت ثابت بی و کمترا نبی، واللہ اعلم۔ چہ زنا و بدکاری کنگا حرمت ثابت بی یا نہ، اے بارہا اختلاف ہا۔ اہل علماءانی یک جماعتے ہمشیا گوشیت کہ اگاں یک مردمیا گوں جنینیا بدکاری کت، گڑا آ جنین مات و چک پہ آئی روا نہ باں۔ امام ابو حنیفہ، احمد بن حنبل و دگہ بازیں مذہب ہمشیں۔ اشانی برخلاف گیشتریں عالمانی مذہب ہمش انت کہ چہ زنا و بدکاری کنگا حرمت شرعی ثابت نبی۔ مثلاً اگاں یک مردمیا گوں جنینیا بدکاری کت، پہ اشیا آ جنین مات و چک پہ آئیا حرام نباں۔ اشانی دلیل ہمش انت کہ قرآن پاکا محرماتانی تہا اشانی بیان نکتا و پدا ہمے فرمائینتگ کہ وأحل لكم ما وراء ذلكم، بغیر اشاں آدگہ جنین پہ شما سانگ کنگا روا انت۔ ہمے پیما حدیثا کیت، لا يحرم الحرام الحلال، کہ حرامیں چیز حلالیں چیزا حرام نہ کن۔ سنن ابن ماجہ۔ بل کہ اشی سند ضعیف ایں، پدا ہم چہ عبداللہ ابن عباس رضی اللہ عنہما بہ سند صحیح ثابت انت کہ ان وطء الحرام لا یحرم، کہ حرامیں جماع بزاں زنا حرام نہ کن، بزاں چہ آئی حرمت ثابت نہ بی۔ ارواء الغلیل للالبانی رحمہ اللہ، باب المحرمات فی النکاح۔ امام شافعی مذہب ہوں ہمشیں، کتاب الام، کتاب النکاح، باب ما یحرم من النساء بالقرابہ۔ علامہ شوکانی و فقہ السنہ نبشتہ کنوک سید سابق ہوں جمہور مذہب گچین کتگ۔ فتح القدیر، فقہ السنہ۔